آموزش زبان انگلیسی پایه 11 30 تست واژگان درس دوم. پشتکار داشته باشید، امیدوار باشید و هوشمندانه کار کنید. بنده ابوذر حسن بند عموزاده هستم، دبیر زبان انگلیسی و با 30 تست واژگانی درس دوم زبان پایه 11 در خدمت شما خوبان هستیم. Vocabulary tests lesson 2. سوال اول: I felt quiet جای خالی during the marriage ceremony. Economical اقتصادی، emotional احساسی عاطفی، artificial مصنوعی، physical جسمانی. I felt quiet emotional. احساس خیلی احساساتی شده بودم during the marriage ceremony، در طول مراسم ازدواج، جشن ازدواج. دو، بهرام is not a child anymore. بهرام دیگه بچه نیست. It is time he جای خالی life more seriously. It is time he took life more seriously. وقتش رسیده که زندگی رو یکم جدیتر بگیره. Took life more seriously. So this type of plant, این نوع گیاه, which is rare here, که اینجا نادر است, is usually found in the mountains of South America. Is briefly, به طور مختصر, formally, به طور رسمی, commonly, عموماً, به طور رایج، effectively به طور مؤثر، is commonly found به طور گسترده رایج است، پیدا می شود in the mountains of در کوههای South America، آمریکای جنوبی. She suffered from an جای خالی problem after her husband's death and unfortunately none of her friends were ready to help her. Emotional احساسی عاطفی، effective مفید مؤثر، excited مهیج، addictive معتاد وابسته. توجه کنید که چون ان اومده حرف اولش باید با صدا باشه، ای A, E, I, O و U حروف صدادار هستن. He suffered from an emotional problem. او از یک مشکل روحی رنج می برد after her husband's death، بعد از مرگ شوهرش. And unfortunately و بدبختانه none of her friends، هیچ کدوم از دوستاش، were ready to help her، آماده نبودن که بهش کمک کنند. 5. I want to go back to work if I can find somebody to جای خالی the children، to look after the children. I want to go back to work. میخوام برگردم سر کار if I can find somebody. اگه بتونم شخصی رو پیدا کنم to look after the children، که از بچه‌ها مراقبت کنه. Look for جستجو کردن، call out فراخواندن، اعزار کردن، call up تماس گرفتن، سر زدن. 6. The farmer knows that some insects bring joy خالی and some others eat the food that he grows. کشاورز میدونه که برخی از حشرات bring disease، بیماری رو به همراه خودشون میارن. And some others eat the food that he grows، و برخی دیگه غذایی رو که او پرورش میده، محصولی رو که پرورش میده میخورن. Health سلامتی، بهداشت، سلامت، بهداشت. Value ارزش، control، control disease بیماری، مریضی، ناخوشی. The pilot of the airplane had to make an landing because of the very bad weather. Experiment تجربه آزمایش، emergency اورژانسی که پاسخ صحیح همین گزینه است. استراتژی، استراتژی، راهکار و کنکشن، ارتباط. خلبان هواپیما مجبور شد که یک فرود اضطراری رو انجام بده به خاطر هوای خیلی بد. 8. Can you give further جای خالی of how the accident happened؟ میتونی بدی جزئیات بیشتری، further details، جزئیات بیشتری از اینکه چطور
این تصادف اتفاق افتاد. Variety تنوع گوناگونی، Experience تجربه، Imagination تصور، تخیل. 9. I've got into the joy holy of turning on the TV as soon as I get home. Habit عادت، Aspect جنبه، Experience تجربه، Emotion احساس، عاطفه. سوال 9 پاسخ صحیح با توجه به معنی و مفهوم جمله گزینه A میشه، یعنی عادت. I've got into the habit of، یعنی عادت کردم که turning on the TV، تلویزیون رو روشن میکنم، as soon as I get home، به محض اینکه به خونه میرسم. ده، now that the term is over، اکنون حالا که ترم تموم شده، all of the students، تمام دانش آموزان یا دانشجویان، are widely، به طور گسترده ای، excited about the holiday، هیجان زدن راجع به تعطیلات. bright روشن، درخشان، emotional احساسی، available فراهم و موجود در دسترس. 11. It is joy holy knowledge that swimming is one of the best forms of exercise. It is serious، جدی، average متوسط، common رایج، healthy سالم، تندرست، که it is common متداول است، knowledge that دانش رایجی است که swimming شنا is one of the best forms of exercise، بهترین، یکی از بهترین اشکال تمرین کردن یا ورزش کردن است. 12. I joy holy situations in which I might have to give an important speech. Develop توسعه دادن، avoid اجتناب کردن، grow رشد کردن، insist اصرار کردن، با فشاری کردن. ببینید اینجا important قبلش ان اومده چون حرف اولش صدا داره. 12. I avoid situations، من اجتناب میکنم، دوری میکنم از موقعیت هایی که in which، درون، I might have to give an important speech، من مجبورم که یک سخنرانی مهم رو ارائه بدم. 13. Without going into joy خالی، I can tell you that we have had a very successful year. Details جزئیات، events وقایع، رویدادها، terms دوره ها، ترم ها، effects اثرات. Without going into details، بدون اینکه وارد جزئیات بشم، I can tell you that، میتونم بهت بگم که we have had a very successful year، سال خیلی موفقیت آمیزی داشته ایم، موفقی داشته ایم. 14. Don't be joy خالی about everything. Brilliant روشن، درخشان، national ملی، straight soft rock، emotional احساسی. با توجه به معنی و مفهوم جمله پاسخ صحیح گزینه دی میشه. Don't be emotional، احساسی نباش، عاطفی نباش، about everything، راجع به همه چیز احساساتی نباش. 15. If children are joy خالی، they will learn to walk at about 18 months old. Addictive معتاد، special خاص، complex پیچیده، healthy سالم. 15. اگر کودکان، بچه ها، are healthy، سالم باشند، they will learn to walk at about 18 months old، حدود 18 ماهگی باید یاد میگیرن که راه برن. شرطی نوع اول هست، حال ساده، آینده ساده، we learn are. 16. Now it is hard to جای خالی، what things would be like today without computers. Disagree مخالفت کردن، contrast تناقض داشتن، define تعریف کردن، imagine تصور کردن. با توجه به معنی و مفهوم جمله پاسخ صحیح گزینه imagine یعنی تصور کردن میشه. Now اکنون، it is hard to imagine، سخته که، تصور سخته که، what things چه چیزهایی، would be like امورات چجوری خواهد بود today امروزه، without computers بدون کامپیوترها. دوستان عزیزی که تا اینجای ویدیو رو دیدید، جاتون اینجاست، ازتون درخواست میکنم که با زدن دکمه لایک به ما در رشد و انتشار ویدیوهایی از این قبیل کمک کنید. ممنون میشم کانال بنده رو به دوستان خودتون معرفی کنید، این ویدیو رو با دوستانتون به اشتراک بگذارید، روی دکمه لایک بزنید، کامنت انگلیسی بذارید، به ما در بزرگتر شدن و رشد بیشتر این کانال کمک کنید. خیلی خیلی ممنونم که با ما همراه هستید. If the scientists believe that joy holy activities, particularly mountain climbing, cause good health,
فرمال، رسمی، اکچوال، واقعی، فیزیکال، جسمانی، رورال، روستایی، دهاتی. با توجه به معنی و مفهوم جمله پاسخ صحیح گزینه سی میشه. دانشمندان بر این باورند که فعالیت‌های جسمانی مخصوصاً کوهنوردی، کوهپیمایی باعث میشه که سلامتیتون بهتر بشه. 18. Too much radiation is harmful to the body. Powerful، قدرتمند، قوی، harmful، مضر، helpful، مفید، careful، دقیق. خب با توجه به معنی و مفهوم جمله که پرتو radiation، too much radiation یعنی انعکاس یا پرتو درمانی زیاد مضر برای بدنتون. 19. John and I became best friends and he جای خالی me deeply with his behavior. Involved, improved, influenced, advised. 19. پاسخ صحیح گزینه سی میشه. جان و من بهترین دوستان شدیم. And he influenced me و روی من تأثیر گذاشت. Deeply, عمیقاً with his behavior. با رفتارش. 20. I have جای خالی a useful experience from doing that job for years. I have contained شامل شدن، guessed حد زدن، gained کسب کردن، به دست آوردن، guided راهنمایی کردن. I have gained a useful experience، تجربه مفیدی به دست آوردم، کسب کردم، from doing that job for years، پس از اینکه اون کار رو برای سالها انجام دادم، مدتها انجام دادم، for years. 21. Ali was sent to a company in China and his جای خالی was to explain them our goals, dream, mission, pattern و offer. 21. پاسخ صحیح گزینه B میشه. Ali was sent to a company in China. Ali به یک شرکتی در چین فرستاده شد and his mission و مأموریتش این بود که was to explain، شرح بدهد، them برای آنها، our goals، اهداف من را، pattern، الگو، offer، پیشنهاد، dream، رؤیا، mission، مأموریت. 22. This medicine will جای خالی the illness form getting worse، enhance، تقویت کردن، react، واکنش دادن، prevent، اجتناب کردن، develop، توسعه دادن. با توجه به معنی و مفهوم جمله پاسخ صحیح گزینه سی میشه. این دارو بیماری را از بیماری پیشگیری خواهد کرد، از این شکل بیماری پیشگیری خواهد کرد که بدتر بشه، یعنی جلوی بدتر شدن بیماری رو خواهد گرفت. 23. If Iranian ate fewer food with sugar and salt, their joyful health would be better. General، کلی، material، ماده، mineral، معدنی، official، رسمی. خب پاسخ صحیح گزینه یک میشه. ای اگه ایرانی ها غذا و همراه غذاشون شکر و نمک کمتری بخورند، سلامت کلی عمومیشون بهتر خواهد شد. General health یعنی سلامتی عمومی، بهداشت عمومی. 24. People have always used جایخالی products as medicine. Natural، طبیعی، emotional، احساسی، normal، طبیعی، private، شخصی. پاسخ صحیح گزینه یک میشه. مردم همیشه از محصولات طبیعی به عنوان دارو استفاده کردند. He has done lots of crime in his life. He doesn't have a very healthy diet, lifestyle, plan, state. میگه او جرمای زیادی در زندگیش انجام داده، خطاهای زیادی در زندگیش انجام داده. He doesn't have a very healthy lifestyle. او یک زندگی یا سبک زندگی خیلی سالمی نداره. پاسخ صحیح 25 گزینه بی میشه. Plan، طرح، برنامه ریزی، دایت، رژیم غذایی، استیج، مرحله. He doesn't have a very healthy lifestyle. یک سبک زندگی یا lifestyle خیلی سالمی نداره. 26. He is a great football player but his knee injury جای خالی him from playing. Prevents، rewrites، discusses، predicts. Prevent، اجتناب کردن، rewrite، بازنویسی کردن، discuss، بحث کردن، گفتگو کردن، predict، پیشبینی کردن. ترجمهش میشه او یک بازیکن فوتبال خیلی خوبیه اما زانوش
جراحی زانوش باز می‌داره اونو از بازی کردن. بعد از حرف اضافه from جراند میاد، فعل ing دار میاد، اسم مصدر ing دار میاد، prevent somebody from doing something. 27 I'm going on a joy khali next week and I hope to lose 3 kilos before summer. Habit عادت، heartbeat ضربان قلب، addiction اعتیاد، diet رژیم غذایی. خب من قراره که هفته بعدی رژیم بگیرم و امیدوارم که 3 کیلو قبل از تابستون کم کنم. پاسخ صحیح گزینه D diet رژیم غذایی. Lose 3 kilos یعنی 3 کیلو کم کنم، 3 کیلو از دست بدم. 28 Her joy khali isn't good with her father but she's very close to her mother. Emotion احساس عاطفه، relationship رابطه، serving پرس غذا، habit عادت. 28 پاسخ صحیح گزینه B میشه. Her relationship رابطه او isn't good with her father. با باباش خوب نیست، با پدرش خوب نیست، اما she's very close to her mother، با مامانش خیلی صمیمیه. 29 because she had high جای خالی high blood pressure به خاطر اینکه فشار خون بالا داره، she had to prevent eating salty food، مجبوره که از خوردن غذاهای نمکی اجتناب کنه. heart attack حمله قلبی، سکته قلبی، addiction اعتیاد و creation آفرینش خلقت. He always watches a lot of television and does nothing. همیشه خیلی زیاد تلویزیون میبینه و کاری انجام نمیده. He is a couch potato. یک تنه لشه، خوره تلویزیونه. Writer نویسنده، researcher محقق، translator مترجم. هر جا هستید زندگیتون پر از آرامش باشه. یادتون باشه شما به چیزی تبدیل میشید که بیشتر اوقات بهش فکر میکنید و تا موفقیت فقط و فقط یک تصمیم فاصله است. بهترینا رو براتون آرزو میکنم. خدا نگهدارتون. ارادتمند و دوستدار همیشگی شما ابوذر حسن بند عموزاده. Have a nice time and be glad.